نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم فقهنا في الدين آمين یا رب العالمین۔ آج ہم سورہ البقرہ کی آیت نمبر 167 168 کو اربع قرآن میں ٹھہرا کر دیکھتے ہیں۔ سب سے پہلا وقف ہم کریں گے من نا پر، تبرعو پر مد بدل ہے، من ہم پر میم الجمع ہے، لو ان پر نقل الحرکہ ہے۔ تو پہلے ہم قالون کے لیے عدم صلہ لے کر آئیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا قالون کا صلہ منهم كما تبرؤوا منا ورش کی نقل الحرکہ کسر بدل کے ساتھ۔ وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا ورش کی توسط البدل تبرؤوا منا ورش کی طول البدل تبرؤوا منا۔ آیت کے اگلے حصے میں من النار پر ورش کی تکلیل ہے، دوری بسری کا امالہ ہے، وماہم پر میم الجمع ہے، علیہم پر میم الجمع ہے، اور اعمالہم پر میم الجمع ہے، اور یریہم اللہ کو دوری بسری نے پڑھنا ہے یریہم اللہ۔ تو ہم پڑھتے ہیں قالون کے لیے عدم صلہ۔ كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار ورش کی تکلیل من النار قالون کا صلہ كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار دوری بسری امالہ کریں گے اور یریہم اللہ کہیں گے۔ كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار۔ آیت نمبر 168 کی طرف آ جاتے ہیں۔ خطوات ان پر نافع اور دوری بسری کو پڑھنا ہے خطوات، خطوات نہیں کہنا، خط تو کو ساکن کر دینا ہے خطوات، اور لکم پر میم الجمع ہے، فی الارض پر نقل الحرکہ ہے، اور جو ہے یہاں پر ورش کے لیے نقل الحرکہ یا ایھا الناس پر مد منفصل ہے۔ قالون کسر کے ساتھ خطوات پڑھیں گے، عدم صلہ کریں گے۔ یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین قالون کا صلہ انہ لکم عدو مبین قالون کا توسط یا ایھا الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين قالون کا صلہ إنه لكم عدو مبين حفظ ولا تتبعوا خطوات تو آپ کو دمہ دیں گے ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین ورش کا طول نقل الحرکہ کے ساتھ اور خطوات نہیں کہ تو آپ کو ساکن پڑھیں گے۔ یا ایھا الناس کلوا
ما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. हमारी आयत नंबर 168 भी कंप्लीट हुई। अब हम इन आयात को तिलावत करते हैं। स्क्रीन पर आपके सामने तमाम वजूह इख्तिलाफात लिखे हुए आ रहे होंगे, आप साथ-साथ दोहराई करते जाइए। وقال الذين اتبعوا لو أن لنا قرة فنتبرأ منهم كما تبرأوا كما تبرأوا منا وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرأوا منا كما تبرأوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان مبين إنه لكم عدو مبين يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان مبين إنه لكم عدو مبين ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. हमारी आयत नंबर 167 और 168 कंप्लीट हुई। उम्मीद है आपको दोहराई करने में आसानी होगी। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।